بیورو چیف ماجد صمد کیچ ءَ چہ مئے گوما لائن ءِ سرا موجود ایں، آئی کرا تفصیلات ءَ زوری کہ اے وہد ءَ تربت ءِ چے صورتحال ایں۔ جی ماجد صمد، تفصیلات ءَ بدے کہ اے 144 دفعہ ساری ءَ نافذ کنگ بوتا، دھماکہ ءِ بعد بوتا، زن ءَ کیچ ءَ، سرجمی کیچ ءَ ہائی الرٹ زن ءَ پیسر چہ شنگ کنگ بوتا یا اناں؟ جی بانک، ادا کہ بلوچستان ءِ دومی مستریں شہر تربت ءَ، تربت ءَ یک برے پدا جاورحال نگیگ بوتگاں و سے چار روچ پیسر تربت ءِ دمگ گوکدان ءَ اودا شپ ءِ وقت ءَ ناشناسیں مردمانی ارش کنگ ءِ سبب ءَ چہ چار سیکورٹی کارندہ بیران بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ ایشی چہ پد دومی روچ ءَ اے کہ گوکدان ءَ چہ بگر تک ڈنوک ءَ کہ ہمے دمگ ءَ کہ ویل بوتگ، دھماکہ بوتگ، ارش بوتگ، پدا سیکورٹی کارندہ اے دکان بند کتگ انت و دکانانی بند کنگ ءِ سبب ءَ مرچی سیمی روچے ہم ادا گوکدان و تربت ءِ بازار ءَ، گوکدان تا ڈنوک ءِ بازار ءَ چہ کہ دکان استاں، پٹرول پمپ استاں، اے سرجم ءَ بند انت۔ و پدا دوشی ہم تربت ءِ دمگ ءَ تعلیمی چوک ءَ اودا ہم دستی بمب ارش کنگ بوتا و تربت ءِ دمگ جسک ءَ اودا ہم دستی بمب ارش کنگ بوتا۔ اے دوئیں ارشان چہ ہچ وڑیں تاوان ءِ حال نیست انت۔ و پدا اے حوالہ چہ کہ مرچی یک نیمگے ءَ دوشی پدا گوشگ بوگ ءَ انت کہ تجابان ءَ تربت ءِ دمگ ءَ اودا دو نیمگی تیرگواری بوتا۔ تیرگواری ءِ سبب ءَ چہ یک تیر یک زالبولی ءِ پاد ءَ لگتا۔ تو اود ءِ دمگ ءِ تجابان ءِ دمگ ءِ مردماں مرچی سھب ءِ سرا سی پیک روڈ کہ کوئٹہ چہ بگر تا تربت تا گوادر دگ ایں، مزن دگ ایں، اے دگ سھب ءِ سرا چہ ایشاں گتا انو یکشلا چہ بند ایں و زالبول اود ءِ مردم زہرشانی درشان کنگ ءَ ہمے گوشگ ءَ کہ او چونکہ سلاہ بندیں مردمانی و فورسز ءِ درمیان ہر وقت کہ تیرگواری بیتیں، ایشی چہ آبادی اثرمند بیتیں۔ تو اے مسئلہ حل کنگ بہ بیتیں۔ تو ایشی چہ ابید چونکہ گوادر ءَ تو تحریک ءِ نیمگ ءَ چہ کہ اودا احتجاج بوتا و ایشانی قائدینانی گرفتاری ءِ خلاف ءَ انو تربت ءَ حق دو تحریک کیچ ءِ نیمگ ءَ چہ ایشانی گوشگ ءَ کہ حق دو تحریک ءِ سروک اود گوادر ءَ چہ گرفتار بوتگ انت، اود کیچ ءِ سروک یعقوب جسکی آ گوادر ءَ چہ گرفتار بوتا۔ اے حق دو تحریک ءِ قائدینانی گرفتاری ءِ خلاف ءَ تربت ءَ روانکے کشگ بوتا۔ و اے بازار ءَ بند کنگ ءَ انت و انو کہ ما گپ کنگ ءَ اوں کہ اے ساعت ءَ زالبول و حق دو تحریک ءِ کارکن ادا تربت ءِ نیشنل بینک ءِ چوک ءَ گپتا، ادا فورسز، پولیس کارندہ اتکگ انت و ضلع انتظامیہ سروکی ایشان گوں مذاکرات کنگ ءِ کوشش بوگ ءَ انت کہ شما بازاراں بند مکن ئے، پرامن احتجاج بکن ئے، چونکہ اے دکاناں بند کنگ ءَ پمیشکا و مردم مچاں، پولیس ءِ کارندھانی مزنیں کچے ادا اتکگ تربت بازار ءِ چوک ءِ سرا، نیشنل بینک ءِ چوک ءِ جپتہ ادا مچ انت و ایڈیشنل ڈپٹی کمشنر تابش بلوچ و ایس پی امام بخش و ڈی ایس پی امام بخش و ایس پی محمد بلوچ ءِ سروکی ءَ موجود انت و کوشش بوگ ءَ انت کہ پرامنیں وڑے ءَ چہ ایشانی احتجاج ہلاس بہ بیت، بلے زالبول چونکہ احتجاج ءِ توکا موجود انت۔ پمیشکا اے گوشگ ءَ کہ نہ مئے مردم یل کنگ بہ بنت، نوں مئے احتجاج ءَ ہلاس کنیں۔ اے نیام ءَ چی کہ ترندیں نعرہ بازی بوتا، اوگام جنگ ءِ سبب ءَ چی و دو کارندہ ایشانی دزگیر کنگ بو، برگ بو، بلے تنی وھدے مردم ہم موجود انت و پولیس کارندہ ہم موجود انت۔ ماجد، یک گپے کلیئر بکن کہ فورسز دکانانا و بازارانا بند کنگیا یا کہ جو ہما حق دو تحریک ءِ واسطہ زہرشانی درشان کنگیا، آیانی نیمگا چی دکان بند کنگ بوتگاں؟ جی، چونکہ ادا تربت ءِ دمگ گوکدان ءَ چہ بگر تا ڈنوکا ادا کہ دکان بند کنگ بوتگاں، دکاندارانی ہمے گوشگ ایں اے فورسز ءِ لہتے کارندہ بوتگاں، اے اتکگاں، ایشاں مئے سرا لٹ کٹ کتا و دکان بند کتگاں، اے دو روچ پیسر بند کتگاں و مرچی سیمی روچا بھی بند انت۔ آ تربت ءَ چہ شہر ءَ چہ کمو گستائیں علاقہ گوکدان تا ڈنوک آؤد ءَ گوشگاں کہ فورسز ءَ بند کتگاں۔ بلے مرچی کہ من گپ کنگا اوں کہ اے حق دو تحریک ءِ کارکناں اے دکاناں بند کنگا انت و تنی وھدی ہم اے دگ ءِ سرا موجود انت۔ جی۔ ٹھیک ہے، باز باز منتوار۔ کیچ ءِ بیورو چیف ماجد صمد جو استے مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، صورتحال ءَ گوشگ ءَ بوتا، شی فورسز ءِ نیمگا چی جو استے بند کنگ بوتگا درو دکان بازار اور آئی چی ابید حق دو تحریک بلوچستان جو تربت ءِ ونگ ءَ آ جو استے زہرشانی درشان کنگ ءَ آ پاد نیائیگ ءَ، جبکہ حالات باز کریٹیکل آں۔ سیکیورٹی ءِ باز جو استی پرابلمز پیداک ءَ، لیکن اے باوجود آیاں تحریک ءِ جو حق دو تحریک ءِ مردماں زہرشانی آیاں برجاہ داشتہ، آیانی گوشگ ءَ کہ مئے لیڈرز جو استی ہما داوادی یل کنگ نہ بیاں، ما وتی زہرشانی ہمے وڑا برجاہ داریں۔ ادا حال ءَ دیم ءَ بریں۔